رسول الله صلى الله عليه وسلم: احضروا المنبر فحضرنا، فلما ارتقى درجة قال آمين، فلما ارتقى الدرجة الثانية قال آمين، فلما ارتقى الدرجة الثالثة قال آمين. زین سبق ءِ تہا شما اشکت درس ءِ تہا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اے ماہ ءِ اولی ایں 10 روچ رحمت ءِ انت، دومی ایں 10 روچ مغفرت ءِ اور آخری ایں 10 روچ شہ جہنم ءَ آزادی ءِ پروانہ اللہ رب العزت جاری فرمائینیت۔ حضرت کعب فرمانی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم امارا گو احضروا المنبر، شہ منبر ءَ نزدیک ببیت۔ فحضرنا، یعنی اما نزدیک بوتن منبر ءِ نیمگا ادا آتن۔ فلما ارتقى درجة قال آمين۔ منبر ءِ اولی سیڑھی ءِ سرا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی پادار ایر کو، شہ زبان مبارک ءَ آمین ءِ الفاظ درات۔ فلما ارتقى الدرجة الثانية، دومی سیڑھی ءَ کہ ایر کو، آمین ءِ الفاظ درات۔ فلما ارتقى الدرجة الثالثة، سیمی سیڑھی ءِ سرا کہ ایر کو منبر ءِ وتی پادگ ءَ را، فرمائیت آمین۔ پدا شہ خطبہ ءَ پد اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نزل، یعنی جال آت۔ قلنا یا رسول اللہ، شی اما سوچ کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لقد سمعنا منك اليوم شيئا ما كنا نسمع۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اما شرط مروچی الفاظاں اشکت شد و ساری تر اما، یعنی آمین ءِ الفاظانا ای وڑ کہ تہ منبر ءِ سرا، منبر ءِ سیڑھی ءِ سرا تو پادا ایر کرے آمین گشے، اما نہ اشکتگن۔ یعنی مروچی اما ای الفاظانا شہ تئی زبانا اشکتگن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یعنی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، یعنی سوالی اندازہ شہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم سوچ کرتا، یعنی ای ترتیب اما مروچی گندگا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ان جبریل علیہ السلام عرض لی فقال بعد من ادرك رمضان فلم يغفر له، قلت آمين۔ فرمائیں کہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام آتن دیم پہ دیما اور ای الفاظ آئی گو، بعد من ادرك رمضان فلم يغفر له، قلت آمين۔ ہلاک ببیت انت ہما شخص کہ رمضان المبارک ءِ ماہ آئرا نصیب ببیت انت اور آ وتی بخشش ءَ چہ اللہ رب العزت ءَ کنائینت کت مہ کنت۔ یعنی رمضان مبارک ءِ ماہ آئرا نصیب بوتا، لیکن نوں نہ آ نماز وانی، نہ آ روچگ داری، نہ آ وتی مغفرت اور بخشش ءِ دعا شہ اللہ کنت۔ یعنی آ فل مکمل غافل انت، یعنی وتی بخشش ءَ کنائینت کرت نہ کنت۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، وقتی کہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام ای الفاظانا گوشت کہ ہلاک بیتیں، گڑا من گوشت آمین۔ نون دعا کنوک حضرت جبریل علیہ الصلوۃ والسلام بہ بی، آمین کنوک محمد عربی صلی اللہ علیہ وسلم بہ بی، آ دعا کجا رد بیت؟ یعنی رمضان مبارک ءِ ماہ کہ نصیب بیت، آ ہم محروم ببیت کہ آخره عتق من النار، کہ یہ رمضان مبارک ءِ آخری عشرہ شہ جہنم ءَ پروانہ چے وے رسیتن، خلاصی رسیتن۔ شہ باوجود رمضان المبارک ءِ ماہ آئرا نصیب بوتا، آ ہم گما گناہ وتی است انت، تنی آئی گناہ معاف نہ انت۔ فلما رقيت الثانية قال بعد من ذكرت عنده فلم يصل عليك فقلت آمين۔ فرمانی کہ منبر ءِ دومی سیڑھی ءِ سرا کہ من پادا را ایر کرتن، حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرمائن، ہلاک ببیت انت ہما شخص کہ آئی ذکر، تی ذکر آئی دیما گرگ ببیت انت، تی نام آئی دیما گرگ ببیت انت، فلم یصلی علیک، اور تی سرا آ درود موانیت انت۔ فقلت آمین۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائی، من گوشت آمین۔ فلما رقیت الثالثة قال بعد من أدرك أبويه الكبر عنده أو أحدهما فلم يدخلاه الجنة قلت آمين۔ فرمانی کہ منبر سیمی سیڑھی سرا کہ من پادا را ایر کو، حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرمائیں، من أدرك أبويه الكبر عنده أو أحدهما، یکے ماس و پس زندگ انت، یکے یا ہر دوکین، ہر دوکین یا یکے ششان زندگ انت، فلم يدخلاه الجنة قلت آمين، یعنی آ زا ایشانی خدمت نہ کنت انت، ایشارا نظر انداز کرتا، حالانکہ ششانی خدمت کنگ وجہ آئرا جنت رسیت انت اور یہ جنت کٹت نہ کنت۔ یعنی شہ خدمت نہ کنگ وجہ آ چون جنت کٹت نہ کنت انت۔ تو حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ آ ہلاک بیت انت، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، من گوشت آمین۔ یعنی یک رمضان مبارک کے ماہ کہ انسان نصیب بوت انت، پروانہ ء رسی شہ جہنم ء چھٹکارا ہے، پروانہ ء رسیت شہ جہنم ء خلاصی ہے، لیکن شاہ باوجود آ غافل انت۔ رمضان مبارک کے نہ روچگ ء داریت انت، نہ تراویح ء شامل بیت انت، نہ دگہ دعا و استغفار و ذکر و اذکار کنت، نہ قرآن ء وانیت انت، نہ اللہ رب العزت ء بارگاہ وتی گناہانی معافی ء لوٹیت انت۔ یعنی ہمے وڑ غفلت ء تہا اے ماہ آ گوازینیت انت۔ تو آ چون انت؟ گڑا جنت ء حقدار ہم نہ بیت انت، آ گوں گناہاں پشت کپیت انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، حضرت جبریل علیہ الصلوۃ والسلام ء اے دعا ء سرا من آمین گوشتوں۔ یعنی اے وڑیں مبارک ماہے کہ اللہ رب العزت ما و شمارا نصیب کرتا، یعنی ایشی سیکنڈ سیکنڈ قیمتی انت، منٹ منٹ ایشی قیمتی انت، یعنی اے گوں غفلت ء مگوزیت انت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانیت، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، أعطيت أمتي خمس خصال في رمضان لم تعطهن أمة قبلهم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، منی امت تارا پنچ چیز دیگ بوتا رمضان ء متعلقہ، لم تعطهن أمة قبلهم، دگہ یک امت را دیگ نہ بوتا۔ اولی چیز چے؟ خلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك۔ رمضان مبارک کے روچگا کہ کسے داریت، روچا آئی چیز نہ وا، اللہ ء حکمہ پورا کنگا انت، شہ ورگا، شہ نوشگا اترا آئی بند کرتا۔ معدہ خالی ء بی، شہ معدہ خالی بیگ ء وجہ ء دپ ء تہا یک بدبوئی پیدا بیت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، شہ رمضان مبارک کے ہمیں بابرکت مہ وجہ ء کہ اے شخص روچگ ء داریت انت، معدہ خالی ء بی، دپ ء تہا یک بدبوئی پیدا بیت انت، شہ معدہ خالی بیگ ء وجہ ء۔ ہمے بدبو أطيب عند الله من ريح المسك، شہ مسک و عنبر ء خوشبو ء اللہ رب العزت ء را زیادہ دوست۔ ہمیش روزہ دار ء دپ ء تہ ء ہمے بدبو اللہ رب العزت ء را انکہ دوست۔ اور دومی، وتستغفر له الحيتان حتى يفطروا۔ تنکین ایشی دبوج نہ کرتا، سمندر ء تہ ء ماہی پریشی استغفار کننت، ایشی مغفرت ء واسطہ دعا کننت، تنکین دبوج نہ کرتا ایشی۔ ويزين الله عز وجل كل يوم جنته، ہر روچ جنت ایشی واسطہ مزین کنگ بیت۔ ثم يقول يوشك عبادي الصالحون أن يلقوا عنهم المؤونة۔ جنت ء گوشگ بیت انت، ان قریب انت کہ یہ بندہ تی نیمگا بیاینت انت، شی تکلیفاں، یعنی دنیا ءِ تہا انسان، مومن بندہ، ہما کہ قرآن ءِ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی ترا پابند کنت، آ لازماً تکلیف ءِ تہا وتی زندگی ءَ گوازینیت، وتی خواہش ءِ مطابق نہ گوازینیت انت، اے تکلیف شہ آوان دور بینت۔ ویسیر الیک، جنت ءِ نیمگا رونت، جنت ءَ گوشگ ءَ بیت، تئی نیمگا کاینت۔ وتصفد فیہ مردۃ الشیاطین، شیطان اے ماہ ءِ تہا بند کنگ ءَ بینت، قید کنگ ءَ بینت۔ فلا یخلص فیہ الی ما کانوا یخلصون الیہ فی غیرہ۔ چونکہ ایدگہ ماہانی تہا مردم نافرمانی ءَ کننت انت، اے ماہ ءِ تہا شہ رمضان المبارک ءِ ماہ ءِ وجہ ءَ نافرمانی کرت نہ کننت انت، بدیں عمل کرت نہ کننت انت، شہ بابرکتیں ماہ ءِ وجہ ءَ۔ دیمترا فرمانی، ویغفر لهم فی آخر لیلۃ، قیل یا رسول اللہ اہی لیلۃ القدر؟ ویغفر لهم فی آخر لیلۃ، آخری شپ ءِ تہا ایشانی مغفرت بیت۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم سوج کرتن، لیلۃ القدر شپ انت؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، لا، ولکن العامل انما یوفی اجرہ اذا قضی عملہ۔ کار کنوک وتی کارا کہ مکمل کنت انت، گڑا آئرا آئی اجر دئیگ بیت انت۔ یعنی رمضان المبارک ءِ پورے ماہ کہ آ روچگ بیت انت، گڑا آخری شپ کہ بیت انت، ایشانی مغفرت ءِ اعلان بیت انت کہ ایشان رمضان المبارک ءِ پورے ماہ داشتہ، روچگ بوتگ انت، شپا تراویح ءَ قرآن آنش گوش داشتہ، قرآن آنش ونتہ، رمضان المبارک ءِ احترام ءَ ایشان کرتہ، گڑا ایشانی چونکہ یک مزورے صبح وتی کارا شروع کنت، دیگر وتی کارا کہ ختم کنت، کار ءِ اختتام ءَ آئی ہما اجرت آئرا رسیت انت، آئی مزوری آئرا رسیت انت۔ نوں رمضان المبارک ءِ پورے ماہ مومنیں بندہ، مسلمانیں بندہ روچگ ءَ بینت انت، شپا تراویح ءَ اللہ را عبادت ءَ کننت، روچ ءَ عبادت ءَ کننت، رمضان مبارک ءِ ماہ کہ ختم بیت انت، ایشانی مغفرت ءِ اعلان بیت انت۔ تو اللہ رب العزت امارا شمارا عمل کنگ ءِ توفیق عطا بفرمانی، امارا شمارا گما گروپ ءَ بکنت انت کہ آوانی کہ مغفرت ءِ اعلان بیت و ہمے ہم مغفرت ءِ اعلان بیت انت۔ وآخر دعوانا الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول محمد وآله وصحبه أجمعين. اللهم إنك عفو كريم رحيم تحب العفو فاعف عنا يا غفور يا رحيم. رب اغفر وارحم وأنت خير الراحمين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا فانصرنا على القوم الكافرين. یا اللہ، اے نندگ ءَ را قبول فرما، اے گشگ ءَ را قبول فرما، اشکنگ ءَ را قبول فرما۔ یا اللہ، اے قدم ءَ را قبول فرما۔ اے حدیث ءِ آؤکیں مردم کہ حدیث ءِ گوشدارگ ءَ آتگ انت و حدیث ءَ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ محبت کنگ ءَ، یا اللہ، آوانی اے محبت ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرما۔ یا اللہ، اے قدم ءَ را قبول فرما۔ یا اللہ، زندگی نانا ہدایت عطا بفرما۔ بدعمل نیکیں عمل کنگ ءِ توفیق عطا بفرما۔ بے راہ نہ راہ ہدایت ءِ سر روگ ءِ توفیق عطا بفرما۔ یا اللہ، مردگانی مغفرت ءِ اعلان بفرما، جنت نصیب بفرما، جنت ءِ تہا درجان بلند بفرما، وتی رضا نصیب بفرما۔ یا اللہ، بیمار شفاء کامل عطا بفرما، گسی ءِ تہا، اسپتال ءِ تہا، ہر جا بیمار است، یا اللہ، مچان صحت کامل عطا بفرما، شفاء کامل عطا بفرما۔ یا اللہ، مصیبت زدانی مصیبت دور بفرما، پریشان حالانی پریشانی دور بفرما، غم زدہانی غمان دور بفرما۔ یا اللہ، بے اولاد نیک صالحین اولاد عطا بفرما، آ کس اولاد داتگ ہدایت عطا بفرما۔ یا اللہ، بے روزگار رزق حلال عطا بفرما، کس را داتگ صحیح جا خرچ کنگ توفیق عطا بفرما۔ محبوب علی قوت گویائی عطا بفرما، گونگی زبان جاری بفرما، ہمے دعائیں حق قبول بفرما۔ یا اللہ، مظلومانی مدد و نصرت بفرما، دستگیری بفرما۔ یا اللہ، ہمے جائز دعانا ہمے ماس و گوارانی حق قبول فرما، آوانی جائز دعانا ہمے حق قبول بفرما۔ یا اللہ، ہما کہ تی دین خدمت کنگا انت جانی مالی، الہ العالمین، آوانی خدمت وتی بارگاہ قبول بفرما۔ یا اللہ، دنیا ءِ تہا آوانا بے حساب عنایت عطا بفرما، قیامت ءَ بصورت جنت، بصورت رضا عطا بفرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين. آمين برحمتك يا أرحم.